চাপায় দাও, দরজাটা চাপাও না। একদম চাপায় দাও, আওয়াজ আসবো। জি, আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি ওয়া বারাকাতুহু। দেখেন সময় হয়ে গেছে, আমরা পড়তে থাকি। বিসমিল্লাহির রহমানির রহিম। باب السطر الفصل الأول. عن عمر بن أبي سلمة قال رأيت رسول الله صلى الله عليه وسلم يصلي في ثوب واحد مشتملا به في بيت أم سلمة واسعا طرفيه على عاتقيه متفق عليه. وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم لا يصلين أحدكم في الصوب الواحد ليس على عاتقيه منه شيء متفق عليه. وعنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول من صلى في صوب واحد فليخالف بين طرفيه رواه البخاري. وعن عائشة رضي الله عنها قالت صلى رسول الله صلى الله عليه وسلم في خميسة لها أعلام فنظر إلى أعلامها نظرة فلما انصرف قال اذهبوا بخميستي هذه إلى أبي جهم وأوتوني بجانية أبي جهم فإنها ألهتني آنفا عن صلاة متفق عليه. ونظر রেজাল্ট পরে সবকের পরে ধরো সবক শুনো, মোবাইল দেখো বলে প্রতিদিন সবক হয়। وفي رواية للبخاري قال كنت أنظر إلى علمها وأنا في الصلاة فأخاف أن يفتنني. وعن أنس قال كان قرام لعائشة استترت بها جانب بيتها فقال لها النبي صلى الله عليه وسلم أميتي عنا قرامك فإنه لا يزال تصاويره تعرض لي في صلاتي رواه البخاري. وعن عقبة بن عامر قال أهدي لرسول الله صلى الله عليه وسلم فروج حرير فلبسه ثم صلى فيه ثم انصرف نزعه نزعا شديدا كالكاره ثم قال لا ينبغي هذا للمتقين متفق عليه. الفصل الثاني. عن سلمة بن الأكوع قال قلت يا رسول الله إني رجل أصيد فأصلي في القميص الواحد قال نعم وازرره ولو بشوكة رواه أبو داود رواه النسائي نحوه. وعن أبي هريرة قال بينما رجل يصلي مسبل إزاره قال له رسول الله صلى الله عليه وسلم اذهب فتوزع فذهب وتوزع ثم جاء فقال رجل يا رسول الله ما لك أمرته أن يتوزع قال إنه كان يصلي وهو مسبل إزاره وإن الله تعالى لا يقبل صلاة رجل مسبل إزاره رواه أبو داود. এই হাদিসগুলোতে আপনার হচ্ছে নামাজের সতর সম্পর্কে বলতেছে, নামাজের মধ্যে সতরের ক্ষেত্রে কিভাবে কাপড় পরিধান করবে। ঠিক আছে, এক ব্যক্তি পায়জামা বা কাপড় পরিধান করছে, সে তার কাপড়টাকে জমিনের সাথে ঘেঁষায় ঘেঁষায় যাইতেছিল। তো রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম বলছেন যে তুমি আবার নামাজ পড়ো, উজু করে আসো, যাও নামাজ পড়ো আবার। তখন সে আইসে বলতেছে আল্লাহ রাসূল আপনি আমাকে উজু করতে কেন বলতেছেন, উজু করব কেন? তো আল্লাহ রাসূল বলতেছেন আল্লাহ তাআলা যে ব্যক্তি তার ইজারকে কাপড়কে ঝুলিয়ে নামাজ পড়ে তার নামাজ আল্লাহ কবুল করেন না। এর অবশ্য পার্থক্য আছে, মহিলাদের তো অবশ্যই পায়ের যেই টাকনু আছে সেটার নিচেই তাদের লেবাস থাকবে, কিন্তু পুরুষদের জন্য টাকনুর উপরে কাপড় থাকা লাগবে। পুরুষদের জন্য টাকনুর নিচে কাপড় পরলে হাদিসে আসছে যে অংশটা টাকনুর নিচে থাকবে ওই অংশটা জাহান্নামে যাবে, কাপড়ের নিচে থাকবে আর কি। এই জন্য হযরত উমর রাদিয়াল্লাহু আনহু যে আমরা বলতেছিলাম ওই যে জুব্বা দেন আছে আমাদের জুব্বা অনেকে টাকনুর নিচে পড়ে, এটা কি হুকুম? এটাও ঠিক না, জুব্বাও টাকনুর উপরে পরা লাগবে। ঠিক আছে, হাদিসে কাপড়ের হুম। কথা বলা হয়েছে, জুব্বাও কাপড়ের অন্তর্ভুক্ত। ঠিক আছে, এত এত টাকনুর নিচে পড়লে এটা হচ্ছে যে আপনার এটা ঠিক হবে না। ঠিক আছে, সব কাপড়ের একই বিধান, বুঝতে পারছেন? দেখেন এরপর দেখেন, এই জন্য এগুলো থেকে হেফাজত থাকা চাই। অনেকেই যারা অফিস আদালতে চাকরি করে, ঠিক আছে,
এরা দেখা গেছে এরকম প্যান্ট শার্ট পরে কিন্তু এরকম টাকটুর নিচে পড়ে। তো এদের জন্য এগুলা খুবই ভয়ঙ্কর বিষয়, ঠিক আছে? হাদিসে অনেক নিষেধাজ্ঞা আসছে। এরপর দেখেন 300 পৃষ্ঠা পর্যন্ত পড়া লাগবে, ঠিক আছে? দেখেন وعن عائشة قالت قال رسول الله صلى الله عليه وسلم لا تقبل صلاة حائز إلا بخمار رواه أبو داود الترمذي وعن أم سلمة أنها سألت رسول الله صلى الله عليه وسلم أتصلي المرأة في درع وخمر ليس عليها إزار؟ قال إذا كان الدرع سابغا يغطي ظهور قدميها رواه أبو داود. ذكر جماعة وقفوه على أم سلمة. وعن أبي هريرة أن رسول الله صلى الله عليه وسلم نهى عن السدل في الصلاة وأن يغطي الرجل فاه رواه أبو داود الترمذي. وعن شداد بن أوس قال قال رسول الله صلى الله عليه وسلم خالف اليهود فإنهم لا يصلون في نعالهم ولا خفافهم رواه أبو داود. وعن أبي سعيد الخدري قال بينما رسول الله صلى الله عليه وسلم يصلي بأصحابه إذا خلع عليه فوضعهما عن يساره فلما رأى ذلك القوم ألقوا نعالهم فلما قضى رسول الله صلى الله عليه وسلم صلاته قال ما حملكم على إلقائكم نعالكم؟ قالوا رأيناك ألقيتنا عليك فألقينا نعالنا. فقال رسول الله صلى الله عليه وسلم إن جبريل أتاني فأخبرني أن فيهما قذر إذ جاء أحدكم المسجد فلينظر فإن رأى في عليه قذرا فليمسحه وليصلي فيهما رواه أبو داود الدارمي. দেখেন এখানে এই হাদিসটা অনেক একটু জরুরি, ঠিক আছে? হ্যাঁ, এই হাদিসের মধ্যে বলা হয়েছে একবার রাসূল সাল্লাল্লাহু আলাইহি সাল্লাম নামাজ পড়তেছিলেন, হঠাৎ করে নামাজের মধ্যে তার জুতা খুলে ফেললেন। তো তার দেখা দেখি সাহাবারাও জুতা খুলে ফেললেন। তো পরে নামাজ শেষ করার পর রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম জিজ্ঞাসা করলেন, কি ব্যাপার, তোমরা জুতা কেন খুললে? তখন সাহাবারা বললেন, আমরা তো আপনাকে দেখছি যে আপনি জুতা খুলছেন, এই জন্য আমরাও জুতা খুলে ফেলছি। তো রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম বললেন যে না, জুতা পরেই নামাজ পড়বে, কারণ আমার কাছে জিবরাইল এসেছিল, জিবরাইল এসে আমাকে বলছে যে আমার জুতার মধ্যে ময়লা আছে, এই জন্য আমি জুতা খুলে ফেলছি। কিন্তু জুতা পরিধান করে নামাজ পড়া যায়, এটা একটা রাসূলের সুন্নত, এটা হারিয়ে যাওয়া সুন্নতগুলোর মধ্যে থেকে এটা অন্যতম একটা সুন্নত। অনেকে হয়তো জানেনও না যে জুতা পরে যে নামাজ পড়া যায়, ঠিক আছে? জুতা পরে নামাজ পড়া যায়, কোনো সমস্যা নাই, ঠিক আছে? জানাজার নামাজ নামাজ পড়া যায়। তবে এটা পড়লেও কোনো 30 করে বরং এটা পরে নির্দ্বিধায় বিনা কারাহাতে পড়তে পারবে, ঠিক আছে? তবে শর্ত হচ্ছে নাপাকি থাকা যাবে না জুতার মধ্যে। জুতার মধ্যে নাপাকি থাকলে সেটা হচ্ছে যে আপনার মানে তখন নামাজ হবে না আর কি, ঠিক আছে? এই দিকে খেয়াল রাখা লাগবে। এরপর দেখেন وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا صلى أحدكم فلا يزعن عليه عن يمينه ولا عن يساره فتكون عن يمين غيره إلا أن يكون عن يساره أحد وليضعهما بين رجليه. وفي رواية أو يصلي فيهما رواه أبو داود وروى ابن ماجه معناه. الفصل الثالث عن أبي سعيد الخدري قال دخلت على النبي صلى الله عليه وسلم فرأيته يصلي على حسن يسجد عليه ورأيته يصلي في صف واحد متوشحا به رواه مسلم. وعن عمرو بن شعيب عن أبيه عن جده قال رأيت رسول الله صلى الله عليه وسلم يصلي حافيا ومنتعلا رواه أبو داود. যে রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম খালি পায়ে নামাজ পড়ছেন, আবার জুতা পরিধান করেও নামাজ পড়ছেন। وعن محمد بن المنكدر قال صلى جابر في إزار قد عقده من قبل قفاه وثيابه موزوعة على المسجب فقال له قائل تصلي في إزار واحد فقال إنما صنعت ذلك ليروني أحمق مثلك وأينا كان له ثوبان على عهد رسول الله صلى الله عليه وسلم رواه البخاري. وعن أبي بن كعب قال الصلاة في الثوب الواحد سنة كنا نفعله مع رسول الله صلى الله عليه وسلم ولا يعاب علينا. فقال ابن مسعود إنما كان ذلك إذ كان في الثياب قلة فأما إذا وسع الله فالصلاة في الثوبين أزكى رواه أحمد. এই হাদিসে এক সাহাবী বলছেন যে এক কাপড়ে নামাজ পড়াও সুন্নত, অর্থাৎ এক কাপড়ে নামাজ পড়া যায়। আরেক সাহাবী বলছেন যে এক কাপড়ের চেয়ে দুই কাপড়ে পড়বে, কারণ ওই ওই সময়টাতে কাপড় কম ছিল, ঠিক আছে? মানুষ তখন একাধিক কাপড়ে যেহেতু নামাজ পড়ার সুযোগ আছে, এই জন্য একাধিক কাপড়ে নামাজ পড়বে, ঠিক আছে? এক কাপড়ে পড়বে না। ধরো তুমি এই দেখো খেলে লাগে, মনোযোগ দিয়ে দেখো, পড়া ধরো। হাদিস শুনো কি ভিডিও দেখতেছে, ক্লাসের মধ্যে আমি চুমানি করতাম না, তো ধরো মনোযোগ দিয়ে 3 মিনিট দেখবো, যাও 2 মিনিট, সবাই ধরতেছে না, সবাই মনোযোগ দিয়ে পড়া ধরতেছে, পড়া ধরো। গাড্ডা বিক্রি হচ্ছে, মনোযোগ দিয়ে পড়া, ভিডিও দেখো কেমন গাড্ডা বিক্রি হচ্ছে। ধরো ধরো মনোযোগ দিয়ে ধরো, পড়া ধরো।
باب السترة الفصل الأول. عن ابن عمر قال كان النبي صلى الله عليه وسلم يغدو إلى المصلى والعنزة بين يديه تحمل وتنصب بالمصلى بين يديه فيصلي إليها. رواه البخاري. وعن أبي جحيفة قال رأيت رسول الله صلى الله عليه وسلم بمكة وهو بالأبطح في قبة حمراء من آدم ورأيت بلالا آخذ وزوء رسول الله صلى الله عليه وسلم ورأيت الناس يبتدرون ذلك الوزوء فمن أصاب منه شيئا تمسح به ومن لم يصب منه أخذ من برل يد صاحبه. ثم رأيت بلالا أخذ عنزة فركزها وخرج رسول الله صلى الله عليه وسلم في حلة حمراء مشمرا صلى إلى العنزة بالناس ركعتين ورأيت الناس والدواب يمرون بين يدي العنزة متفق عليه. وعن نافع بن عمر أن النبي صلى الله عليه وسلم كان يعرز راحلته فيصلي إليها متفق عليه. وزاد البخاري قلت أفرأيت إذا هبت الركاب قال كان أبي يأخذ الرجل فيعده فيصلي إلى آخرته. وعن طلحة بن عبيد الله قال رسول الله صلى الله عليه وسلم إذا وضع أحدكم بين يديه مثل مؤخرة الرحل فليصلي ولا يبالي من وراء ذلك. رواه মুসলিম শরীফের হাদিস। এখানে বলছে যে যখন কোনো ব্যক্তি নামাজ পড়বে এবং তার সামনে সে মুখিরাতুর রাহাল অর্থাৎ হচ্ছে যে আপনার কোনো ধরনের আপনার কাষ্ঠখণ্ড নামাজের সামনে রাখবে, ঠিক আছে, হাওদার উঁচু পরিমাণ আর কি, এরকম আপনার ফুকাহা কেরাম বলছেন 1 হাত পরিমাণ হওয়া লাগবে। 1 হাত পরিমাণ উঁচু কাষ্ঠখণ্ড যখন নামাজের সামনে রাখবে, বলছে তাহলে তার নামাজ হয়ে যাবে। তখন নামাজের সামনে দিয়ে কে অতিক্রম করবে এটা আর তার কোনো কি নাই, দেখার প্রয়োজন নাই। পাশাপাশি আরেকটা মাসালা আপনাদেরকে বলে দেই, সেটা হচ্ছে এক ব্যক্তি যদি নামাজ পড়ে, এখন কথার কথা ফুকাহা কেরাম বলছেন যে 2 লাইন সামনে থেকে কোনো সূত্র ছাড়া অতিক্রম করতে পারবে। 2 লাইন সামনে থেকে, অর্থাৎ এরকম 2 লাইন সামনে কোনো সূত্র ছাড়া সে নামাজে অতিক্রম করতে পারবে, কোনো সমস্যা নাই। অনেক সময় এমন হয়, ঠিক আছে, দেখা গেছে আপনার নামাজে দাঁড়াইছে কোনো সূত্র টুত্র নাই, এখন অনেক সামনে থেকে আপনার এরকম কি করবে, অতিক্রম করতে পারবে কিনা, বলছে হ্যাঁ যদি 2 লাইন হয় তাহলে অতিক্রম করতে পারবে, কোনো সমস্যা নাই। আচ্ছা, এরপর দেখেন وعن أبي جهيم قال قال رسول الله صلى الله عليه وسلم لو يعلم المار بين يديه المصلى ماذا عليه لكان أن يقف 40 خيرا له من أن يمر بين يديه. قال أبو النضر لا أدري قال 40 يوما أو شهرا أو سنة মুত্তাফাকুন আলাইহি। বলতেছে যে নামাজ যখন এক ব্যক্তি নামাজ পড়ে তার সামনে দিয়ে যাওয়াটা যে কত বড় খারাপ কাজ, এটা যদি সে জানতো তাহলে সে বলতেছে 40 বছর পর্যন্ত সে দাঁড়িয়ে থাকতো, অতিক্রম করতো না। ঠিক আছে, অনেকেই রাবি বলতেছেন যে আমার মনে নাই যে 40 বছর বলছে নাকি 40 মাস বলছে নাকি 40 দিন বলছে, এটা আমার মনে নাই, তবে 40 এটা আমি জানি। ঠিক আছে, এরপর দেখেন وعن أبي سعيد قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا صلى أحدكم إلى شيء يستره من الناس فأراد أحد أن يجتاز بين يديه فليدفعه فإن أبى فليقاتله فإنما هو شيطان. هذا لفظ البخاري ولمسلم معناه. وعن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم تقطع الصلاة المرأة والحمار والكلب وبقي ذلك مثل ما أخرج الرحل رواه المسلم. وعن عائشة قالت كان النبي صلى الله عليه وسلم يصلي من الليل وأنا معترزة بينه وبين القبيلة كاعتراض الجنازة متفق عليه. وعن ابن عباس قال قبلت راكبا على أتن وأنا يومئذ قد ناهزت الإحتلام ورسول الله صلى الله عليه وسلم يصلي بالناس من إلى غير جدار فمررت بين يدي معزل الصف فنزلت وأرسلت الأذان ترتع ودخلت في الصف فلم ينكر ذلك علي أحد متفق عليه. الفصل الثاني عن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا صلى أحدكم فليعجل تلقاء وجهه شيئا فإن لم فلينصب عصاه فإن لم يكن معه عصي فليقطع حطا ثم لا يضره ما مر أمامه. رواه أبو داود بن ماجه. وعن سهل بن أبي حسمة قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا صلى أحدكم إلى ستة فليدن منها لا يقطع الشيطان عليه صلاته. رواه أبو داود. وعن المقداد بن الأسود قال ما رأيت رسول الله صلى الله عليه وسلم يصلي إلى عود ولا عمود ولا شجرة إلا جعله على حاجبه الأيمن واليسر ولا يصمد له صمدا. رواه أبو داود. وعن الفضل بن عباس قال أتانا رسول الله صلى الله عليه وسلم ونحن في بادية لنا ومعه عباس فصلى في الصحراء ليس بين يديه سد وحمارة لنا وكلبة تعبسان بين يديه فما بالي بذلك. رواه أبو داود والنسائي نحوه. وعن أبي سعيد قال قال رسول الله صلى الله عليه وسلم لا يقطع الصلاة شيء واد رواه ما استطعتم فإنما هو شيطان. رواه أبو داود.
দেখেন এই হাদিসে একটা হাদিসে বলছে যে মরুভূমিতে যদি কেউ নামাজ পড়ে, ঠিক আছে, মানে খোলা প্রান্তরে, সেইখানে সুতরা দেওয়াটা জরুরি না। ঠিক আছে, হাদিস থেকে এটা প্রমাণ পাওয়া যায়। যদি খোলা ময়দানে নামাজ পড়ে, কথা কথা একটা বিশাল বড় মাঠ, নামাজের সময় হয়ে গেছে, আপনি নামাজে দাঁড়াইলেন, তাহলে ওখানে নামাজ পড়লে কোনো সমস্যা নাই, ঠিক আছে, নামাজ পড়তে পারবেন। আর খোলা ময়দান, এখানে ওই যে আমি বললাম যে 2 বা 3 কাতার এরকম সমান দূরত্ব হইলে তখন সূত্রা ছাড়াই অতিক্রম করতে পারে, কোনো সমস্যা নাই। এরপর দেখেন الفصل الثالث عن عائشة قالت كنت أنام بين يدي رسول الله صلى الله عليه وسلم ورجلي في قبلته فإذا صدق غمزني فقبضت رجلي وإذا قام بسطتها قالت والبيوت يومئذ ليس فيها مصابيح متفق عليه. وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم لو يعلم أحدكم ما له في أن يمر بين يديه أخيه معترضا في الصلاة كان أن لأن يقيم 100 عام خير له من الخطوة التي خطأ. رواه ابن ماجه. وعن كعب بن كعب الأحباري قال لو يعلم المار بين يدي المصلى ماذا عليه لكان أن يخسف به خير من أن يمر بين يديه. في رواية أهون عليه. رواه مالك. وعن ابن عباس رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا صلى أحدكم إلى غير السترة فإنه يقطع صلاة الحمار فالخنزير واليهودي والمجوسي والمرأة وتجزع عنه إذا مروا بين يديه على قذفة بحجر. رواه أبو داود. আচ্ছা, এরপর দেখেন বাবু সিফাতিস সালাত, নামাজের গুণাগুণ সম্পর্কে শুরু হচ্ছে, অর্থাৎ কিভাবে নামাজ পড়তে হবে, নামাজের গুণাগুণ, নামাজের মধ্যে কি সিস্টেমে পড়তে হবে। দেখেন الفصل الأول عن أبي هريرة رضي الله عنه أن رجلا دخل المسجد ورسول الله صلى الله عليه وسلم جالس في ناحية المسجد فصلى ثم جاء فسلم عليه فقال رسول الله صلى الله عليه وسلم وعليك السلام ارجع فصلي فإنك لم تصلي. فرجع فصلى ثم جاء فسلم فقال عليك السلام ارجع فصلي فإنك لم تصلي. فقال في الصلاة أو في التي بعدها علمني يا رسول الله. فقال إذا قمت في الصلاة فأسبغ الوضوء ثم استقبل القبلة فكبر ثم اقرأ بما تيسر معك من القرآن ثم اركع حتى تطمئن راكعا ثم ارفع حتى تستوي قائما ثم اسجد حتى تطمئن ساجدا ثم ارفع حتى تطمئن جالسا ثم اسجد حتى تطمئن ساجدا ثم ارفع حتى تطمئن جالسا. وفي رواية ثم ارفع حتى تستوي قائما ثم افعل ذلك في صلاته كلها. متفق عليه. এই হাদিসের মধ্যে নামাজ পড়া মানে কিভাবে নামাজ পড়তে হবে, নামাজ পড়াটা শিক্ষা দিচ্ছে, ঠিক আছে। অর্থাৎ এক ব্যক্তি রাসূল মসজিদে আসছে, এসে নামাজ পড়তেছিল, রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম বলছেন তোমার নামাজ হয় নাই, তুমি আবার নামাজ পড়ো। তো এই কথা যখন বলছে, তখন এই কথা বলার পরে বলতেছে ইয়া রাসূলুল্লাহ আপনি আমাকে নামাজ শিক্ষা দেন, আমি কিভাবে নামাজ পড়ব। তখন রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম তাকে বললেন যে যখন তুমি নামাজ পড়বে ওযু করবে, এবার হচ্ছে যে তাকবীর বলবে, এভাবে রুকু সিজদা করবে, তারপর নামাজ তাকে শিক্ষা দিলেন আর কি। ওই নতুন মুসলমান ছিল তো কিভাবে নামাজ পড়তো এটা সে জানতো না। وعن عائشة قالت كان رسول الله صلى الله عليه وسلم يستفتح الصلاة بالتكبير والقراءة بالحمد لله رب العالمين وكان إذا ركع لم يشخص رأسه ولم يسمبه ولكن بين ذلك وكان إذا رفع رأسه من الركوع لم يسجد حتى يستوي قائما وكان إذا رفع رأسه من السجدة لم يسجد حتى يستوي جالسا وكان يقول في كل ركعة التحية وكان يفرش رجله اليسرى وينسب رجله اليمنى وكان ينهى عن عقبة الشيطان وينهى أن يفترش الرجل ذراعيه افتراش السبع وكان يختم الصلاة بالتسليم. رواه مسلم. وعن أبي حميد الساعدي قال في نفر من أصحاب رسول الله صلى الله عليه وسلم أنا أحفظكم لصلاة رسول الله صلى الله عليه وسلم رأيته إذا كبر جعل يديه حذاء منكبيه وإذا ركع أمكن يديه من ركبتيه ثم حصر ظهره فإذا رفع رأسه استوى حتى يعود كل فقار مكانه فإذا سجد وضع يديه غير مفترش ولا قابضهما واستقبل بأطراف أصابع رجليه القبلة فإذا جلس في الركعتين جلس على رجله اليسرى ونصب اليمنى فإذا جلس في الركعة الآخرة قدم رجله اليسرى ونصب الأخرى وقعد على مقعده. رواه البخاري. وعن ابن عمر أن رسول الله صلى الله عليه وسلم كان يرفع يديه حذو منكبيه إذا افتتح الصلاة وإذا كبر للركوع وإذا رفع رأسه من الركوع رفعهما كذلك وقال سمع الله لمن حمد ربنا لك الحمد وكان لا يفعل ذلك في السجود. متفق عليه. وعن نافع أن ابن عمر كان إذا دخل في الصلاة كبر ورفع يديه وإذا ركع رفع يديه وإذا قال سمع الله لمن رفع يديه وإذا قام من الركعة رفع يديه ورفع ذلك ابن عمر للنبي صلى الله عليه وسلم. رواه البخاري. وعن مالك بن الحويرث قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا كبر رفع يديه حتى يحاذي بهما أذنيه وإذا رفع رأسه من الركوع فقال سمع الله لمن حمد فعل مثل ذلك وفي رواية حتى يحاذي بهما فروع أذنيه. متفق عليه.
নামাজের নিয়ম কানুন বলতেছে, ঠিক আছে, এগুলো তো কঠিন হাদিস না, সহজ সহজ হাদিস। দেখেন কিভাবে নামাজ পড়বে, নামাজের নিয়ম কানুন বলতেছে। وعنه أنه رأى النبي صلى الله عليه وسلم يصلي فإذا كان في وتر من صلاتهم لم ينهز حتى يستوي قاعدا، رواه البخاري. وعن وائل بن حجر أنه رأى النبي صلى الله عليه وسلم رفع يديه حين دخل في الصلاة، كبر ثم التحف بثوبه ثم وضع يده اليمنى على اليسرى، فلما أراد أن يركع أخرى يديه من الثوب ثم رفعهما وكبر فركع، فلما قال سمع الله لمن حمده رفع يديه، فلما سجد سجد بين كفيه، رواه مسلم. وعن سهل بن سعد قال كان الناس يؤمرون أن يضع الرجل اليد اليمنى على ذراعه اليسرى في الصلاة، رواه البخاري. وعن أبي هريرة قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا قام إلى الصلاة يكبر حين يقوم ثم يكبر حين يركع ثم يقول سمع الله لمن حمده حين يرفع صلبه من الركعة ثم يقول وهو قائم ربنا لك الحمد، ثم يكبر حين يهوي ثم يكبر حين يرفع رأسه ثم يكبر حين يسجد ثم يكبر حين يرفع رأسه ثم يفعل ذلك في الصلاة كلها حتى يقصيها، ويكبر حين يقوم من السنتين بعد الجلوس، متفق عليه. وعن جابر قال رسول الله صلى الله عليه وسلم أفضل الصلاة طول القنوت، رواه مسلم. الفصل الثاني عن أبي حميد الساعدي قال في 10 من أصحاب النبي صلى الله عليه وسلم أنا أعلمكم بصلاة رسول الله صلى الله عليه وسلم، قالوا فأعرض، قال كان النبي صلى الله عليه وسلم إذا قام إلى الصلاة رفع يديه حتى يحاذي بهما منكبيه ثم يكبر ثم يقرأ ثم يكبر ويرفع يديه حتى يحاذي بهما منكبيه ثم يركع ويزح راحتيه على ركبتيه ثم يعتدل فلا يسمي رأسه ولا يقنع ثم يرفع رأسه فيقول سمع الله لمن حمده ثم يرفع يديه حتى يحاذي بهما منكبيه معتدلا ثم يقول الله أكبر ثم يهوي إلى الأرض ساجدا فيجافي يديه عن جنبيه ويفتح أصابع رجليه ثم يرفع رأسه ويثني رجله اليسرى فيقعد عليها ثم يعتدل حتى يرجع كل عزم في موضعه معتدلا ثم يسجد ثم يقول الله أكبر ويرفع ويثنى رجله اليسرى فيقعد عليها ثم يعتدل حتى يرجع كل عزم إلى موضعه ثم ينهز ثم يصنع في الركعة الثانية مثل ذلك، ثم إذا قام من الركعتين كبر ورفع يديه حتى يحاذي بمنكبيه كما كبر عند افتتاح الصلاة، ثم يصنع ذلك في بقية صلاته حتى إذا كانت السجدة التي فيها التسليم أخر رجله اليسرى وقعد متوركا على شقه الأيسر ثم سلم، قالوا صدقت هكذا كان يصلي، رواه أبو داود الدارمي وروى الترمذي وابن ماجه معناه، وقال الترمذي هذا حديث حسن صحيح. وفي رواية لأبي داود من حديث أبي حميد ثم ركع فوضع يديه على ركبتيه كأنه قابض عليهما ووتر يديه فنحاهما عن جنبيه وقال ثم سجد فأمكن أنفه وجبهته الأرض ونحى يديه عن جنبيه ووضع كفيه حذو منكبيه وفرج بين فخذيه غير حامل بطنه على شيء فخذيه حتى فرغ ثم جلس فافترش رجله اليسرى وأقبل بصدر اليمنى على قبلته ووضع كفه اليمنى على ركبته اليمنى وكفه اليسرى على ركبته اليسرى وأشار بإصبعه يعني السبابة. وفي أخرى وإذا قعد في الركعة قعد على باطن قدمه اليسرى ونصب اليمنى، وإذا كان في الرابعة أفزع بوركه اليسرى إلى الأرض وأخرج قدميه من ناحية واحدة. وعن وائل بن حجر أنه أبصر النبي صلى الله عليه وسلم حين قام إلى الصلاة رفع يديه حتى كانت بحيال منكبيه وحاز إبهاميه أذنيه ثم كبر، رواه أبو داود. وفي رواية له يرفع إبهاميه إلى شحمة أذنيه. وعن قيس بن هلب عن أبيه قال كان رسول الله صلى الله عليه وسلم يؤمنا فيأخذ شماله بيمينه، رواه الترمذي وابن ماجه. وعن رفاعة بن رافع قال جاء رجل فصلى في المسجد ثم جاء فسلم على النبي صلى الله عليه وسلم فقال النبي صلى الله عليه وسلم أعيد صلاتك فإنك لم تصلي، قال علمني يا رسول الله كيف أصلي، قال إذا توجهت للقبلة فكبر ثم اقرأ بأم القرآن وما شاء الله أن تقرأ، فإذا ركعت فاجعل راحتيك على ركبتيك ومكن ركوعك وامدد ظهرك، فإذا رفعت فأقم صلبك وارفع رأسك حتى ترجع العظام إلى مفاصلها، فإذا سجدت فأمكن السجود، فإذا رفعت فاجلس على فخذك اليسرى، ثم اصنع ذلك في كل ركعة وسجدة حتى تطمئن. وهذا لفظ المسوى به، رواه أبو داود مع تغيير يسير، روى الترمذي والنسائي معناه. وفي رواية للترمذي قال إذا قمت إلى الصلاة فتوضأ كما أمرك الله به ثم تشهد فأقم، فإن كان معك قرآن فاقرأ وإلا فاحمد الله وكبره وهلله ثم اركع. وعن الفضل بن عباس قال رسول الله صلى الله عليه وسلم الصلاة مثنى مثنى تشهد في كل ركعتين وتخشع
وتخشع وتضرع تمسكن ثم تقنع يديك يقول ترفعهما إلى ربك مستقبلا ببطونها مواجهك وتقول يا ربي ومن لم يحفظ ذلك فهو كذا وكذا وفي رواية فهو خداج رواه الترمذي. الفصل الثالث. عن سعيد بن الحارث بن المعلى قال صلى لنا أبو سعيد الخدري فجهر بالتكبير حين رفع رأسه من السجود وحين سجد وحين رفع من الركعتين وقال هكذا رأيت النبي صلى الله عليه وسلم. رواه البخاري. وعن عكرمة قال صليت مع خلف شيخ بمكة فكبر سنتين وعشرين تكبيرة فقلت لابن عباس إنه أحمق فقال سكلتك أمك سنة أبي القاسم صلى الله عليه وسلم. رواه البخاري. وعن علي بن الحسين مرسلا قال كان رسول الله صلى الله عليه وسلم يكبر في الصلاة كلما خفض رفع فلم تزل تلك صلاة صلى الله عليه وسلم حتى لقي الله تعالى. رواه مالك. وعن علقمة قال لنا ابن مسعود ألا أصلي بكم صلاة رسول الله صلى الله عليه وسلم فصلى ولم يرفع يديه إلا مرة واحدة مع تكبيرة الافتتاح. رواه الترمذي وأبو داود النسائي. وقال أبو داود ليس هو بصحيح على هذا المعنى. وعن أبي حميد الساعدي قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا قام إلى الصلاة يستقبل القبلة ورفع يديه وقال الله أكبر. رواه ابن ماجه. وعن أبي هريرة قال صلى بنا رسول الله صلى الله عليه وسلم الظهر وفي مؤخر الصفوف رجل فأساء الصلاة فلما سلم ناداه رسول الله صلى الله عليه وسلم يا فلان ألا تتقي ألا ترى كيف تصلي إنكم ترون أنه يخفي علي شيئا مما تصنعون والله إني لا أرى من خلفي كما أرى من بين يدي. رواه أحمد. আচ্ছা দেখেন হাদিসগুলো নামাজের পদ্ধতি বলছে কিভাবে নামাজ পড়তে হবে, ঠিক আছে। এরপরে বলতেছে বাবু মা ইউকরাউ বাদা তাকবীর, তাকবীর বলার পরে কি পড়বে, ঠিক আছে। আল্লাহু আকবার বলার পরে আপনি কি পড়বেন দেখেন। الفصل الأول. عن أبي هريرة قال كان رسول الله صلى الله عليه وسلم يسكت بين التكبير وبين القراءة إسكاتة فقلت بأبي أنت وأمي يا رسول الله إسكاتك بين التكبير وبين القراءة ما تقول؟ قال أقول اللهم باعد بيني وبين خطاياي كما بعدت بين المشرق والمغرب اللهم نقني من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس اللهم اغسل الخطايا بالماء والثلج والبرد. وعن علي رضي الله عنه قال كان النبي صلى الله عليه وسلم إذا قام إلى الصلاة في رواية كان إذا افتتح الصلاة أكبر قال ثم قال وجهت وجهي للذي فاطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين اللهم أنت الملك لا إله إلا أنت ربي وأنا عبدك ظلمت نفسي واعترفت ذنبي بذنبي فاغفر لي ذنوب جميعا إنه لا يغفر الذنوب إلا أنت وهدني لأحسن الأخلاق لا يهدي لأحسنها إلا أنت واصرف عني سيئها لا يصرف عني سيئها إلا أنت لبيك وسعديك والخير كله في يديك والشر ليس إليك أنا بك وإليك سار تباركت وتعاليت أستغفرك وأتوب إليك. وإذا ركع قال اللهم لك ركعته وبك آمنت ولك أسلمت خشع لك سمعي وبصري ومخزي وعزمي فإذا رفع رأسه قال اللهم ربنا لك الحمد ملء السماوات والأرض ما بينهما وملء ما شئت من شيء بعد. وإذا سجد قال اللهم لك سجدت وبك آمنت ولك أسلمت سجد وجهي للذي خلقه وصوره وشق سمعه وبصره تبارك الله أحسن الخالقين. ثم يكون من آخر ما يقول بين التشهد والتسليم اللهم اغفر لي ما تقدمت وما أخرت وما أسررت وما أعلنت وما أسرفت وما أنت أعلم به مني أنت المقدم وأنت المؤخر لا إله إلا أنت. رواه مسلم. وفي رواية للشافعي والشر ليس إليك والمهدي من هديت أنا بك وإليك لا منجا منك ولا ملجأ إلا إليك تباركت. وعن أنس أن رجلا جاء فدخل الصف فقد حفظه النفس فقال الله أكبر الحمد لله حمدا كثيرا الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه. فلما قضى رسول الله صلى الله عليه وسلم صلاته قال أيكم المتكلم بالكلمات فأرم القوم قال أيكم المتكلم بالكلمات فأرم القوم قال أيكم المتكلم بها فإنه لم يقل بأسا. فقال رجل جئت وقد حفظني النفس فقلتها قال لقد رأيت 12 ملكا يبتدرونها أيهم يرفعها. رواه مسلم. وعن الفصل الثالث. وعن عائشة رضي الله عنها قالت كان رسول الله صلى الله عليه وسلم إذا افتتح الصلاة قال سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. رواه الترمذي وأبو داود. رواه ابن ماجه. عن أبي سعيد قال الترمذي هذا حديث لا نعرفه إلا من حديث حارثة وقد تكلم فيه من قبل حفظه.
وعن جبير بن مطعم أنه رأى رسول الله صلى الله عليه وسلم يصلي صلاة قال الله أكبر كبيرا الله أكبر كبيرا الله أكبر كبيرا والحمد لله كثيرا والحمد لله كثيرا والحمد لله كثيرا سبحان الله بكرة وأصيلا ثلاثا أعوذ بالله من الشيطان الرجيم من نفخه ونفسه وهمزه رواه أبو داود بن ماجه إلا أنه لم يذكر والحمد لله كثيرا ذكر في آخر من الشيطان الرجيم. وقال عمر رضي الله عنه نفخه الكبر نفسه الشعر وهمزه الموتة. وعن سمرة بن جندب أنه حفظ عن رسول الله صلى الله عليه وسلم سكتتين سكتا إذا تكبر وسكتة إذا فزع من قراءة غير المغضوب عليهم ولا الضالين فصدقه أبي بن كعب رواه أبو داود والترمذي وابن ماجه والدارمي نحوه. وعن أبي هريرة قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا نهض من الركعة الثانية افتتح القراءة بالحمد لله رب العالمين ولم يسكت هكذا في صحيح مسلم وذكر الحميدي في إفراده وكذا صاحب الجامع عن مسلم وحده. الفصل الثالث عن جابر قال كان النبي صلى الله عليه وسلم إذا فتح الصلاة كبر ثم قال إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أمر المسلمين. اللهم اهدني لأحسن الأعمال وأحسن الأخلاق لا يهدي لأحسنها إلا أنت وقني سيء الأعمال وسيء الأخلاق لا باقي سيئها إلا أنت رواه النسائي. وعن محمد بن سلمة قال إن رسول الله صلى الله عليه وسلم كان إذا قام يصلي تطوعا قال الله أكبر وجهت وجهي للذي فاطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين. وذكر الحديث مثل حديث جابر إلا أنه قال وأنا من المسلمين ثم قال اللهم أنت المالك لا إله إلا أنت سبحانك وبحمدك ثم يقرأ رواه النسائي. বাবুল কিরাআতি ফিস সালাতি। তাকবীরের পরে এতক্ষণ আমরা পড়লাম আল্লাহু আকবার বলার পরে কি পড়তে বিভিন্ন দোয়ার কথা এখানে আছে। রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম কোন কোন আমরা যে সুবহানাকাল্লাহুম্মা বিহামদিকা পড়ি না আল্লাহু আকবার বলার পরে, তো এই যে শুধু সুবহানাল্লাহ ওয়া বিহামদিকা এই সানা যেটাকে বলা আর কি, শুধু সানা যে পড়বো ব্যাপারটা এমন না, সানা ছাড়াও কিন্তু আরো অনেক দোয়া আছে। এই হাদিসগুলোতে আপনার ওই দোয়াগুলোর কথাই বলছে যে রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম তাকবীর বলার পরে এই সমস্ত দোয়া পাঠ করতেন। ঠিক আছে, এবার হচ্ছে বাবুল কিরাআতি ফিস সালাত, নামাজের মধ্যে কেরাত সম্পর্কে। ঠিক আছে, দেখেন باب القراءة في الصلاة. الفصل الأول عن عبادة بن الصامت قال قال رسول الله صلى الله عليه وسلم لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب متفق عليه. وفي رواية لمسلم لمن لم يقرأ بأم القرآن فصاعدا. وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم من صلى صلاة لم يقرأ فيها بأم القرآن فهي خداج ثلاث غير تمام. فقيل لأبي هريرة إن نكون وراء الإمام قال اقرأ بها في نفسك فإني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول قال الله تعالى قسمت الصلاة بيني وبين عبد نصفين ولعبد ما سأل فإذا قال العبد الحمد لله رب العالمين قال الله حمدني عبدي. وإذا قال الرحمن الرحيم قال الله تعالى أثنى علي عبدي. وإذا قال مالك يوم الدين قال مجدني عبدي. وإذا قال إياك نعبد وإياك نستعين قال هذا بيني وبين عبدي ولعبدي ما سأل. فإذا قال اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قال هذا لعبدي ولعبدي ما سأل رواه مسلم. وعن أنس أن النبي صلى الله عليه وسلم وأبا بكر وعمر رضي الله عنهما كانوا يفتحون الصلاة بالحمد لله رب العالمين رواه مسلم. وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا أمن الإمام فأمنوا فإنه من وافق تأمينه تأمين الملائكة غفر له ما تقدم من ذنبه متفق عليه. وفي رواية قال إذا قال الإمام غير المغضوب عليهم ولا الضالين فقولوا آمين فإنه من وافق قوله قول الملائكة غفر له ما تقدم من ذنبه. هذا لفظ البخاري ولمسلم نحوه. وفي أخرى للبخاري قال إذا أمن القارئ فأمنوا فإن الملائكة تؤمن فمن وافق أمنه تأمن الملائكة غفر له ما تقدم من ذنبه. وعن أبي موسى الأشعري قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا صليتم فأقيموا صفوفكم ثم ليؤمكم أحدكم فإذا كبروا فكبروا وإذا قال غير المغضوب عليهم ولا الضالين فقولوا آمين يجبكم الله. فإذا كبروا وركعوا فكبروا واركعوا فإن الإمام يركع قبلكم ويرفع قبلكم. فقال رسول الله صلى الله عليه وسلم فتلك بتلك. قال وإذا قال سمع الله لمن حمده فقولوا اللهم ربنا لك الحمد يسمع الله لكم رواه مسلم. وفي رواية له عن أبي هريرة وإذا قرأ فأنصتوا. وعن أبي قتادة قال كان النبي صلى الله عليه وسلم يقرأ في الظهر في الأولين بأم الكتاب وسورتين وفي الركعتين الأخرين بأم الكتاب ويسمعون الآية أحيانا ويطول في الركعة الأولى ما لا يطيل في الركعة الثانية وهكذا في العصر هكذا في الصبح متفق عليه. وعن أبي سعيد الخدري قال كنا نحرز قيام رسول الله صلى الله عليه وسلم في الظهر والعصر فحرز قيامه في الركعتين الأولين من الظهر قدر قراءة ألف لام ميم تنزيل السجدة. وفي رواية في كل ركعة
قدر 30 آية وحصرنا قيامه في الأخرين قدر النصف من ذلك وحصرنا في الركعتين الأولين من العصر على قدر قيامه في الأخرين من الظهر وفي الأخرين من العصر على النصف من ذلك رواه مسلم. وعن جابر بن سمرة قال كان النبي صلى الله عليه وسلم يقرأ في الظهر بالليل إذا يغشى وفي رواية بسبح اسم ربك الأعلى وفي العصر نحو ذلك وفي الصبح أطول من ذلك رواه مسلم. وعن جبير بن مطعم قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقرأ في المغرب بالطور متفق عليه. وعن أم الفضل بنت الحارث قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقرأ في المغرب بالمرسلات عرفا متفق عليه. وعن جابر قال كان معاذ بن جبل يصلي مع النبي صلى الله عليه وسلم ثم يأتي فيؤم قومه فصلى ليلة مع النبي صلى الله عليه وسلم على العشاء ثم أتى قومه فأمهم فافتتح بسورة البقرة فانحرف رجل فسلم ثم صلى وحده وانصرف فقالوا أنا فقط يا فلان قال لا والله ولا أتين رسول الله صلى الله عليه وسلم فلأخبرنه. فأتى رسول الله صلى الله عليه وسلم فقال يا رسول الله إنا أصحاب نواضح نعمل بالنهار وإن معاذا صلى معك العشاء ثم أتى قومه فافتتح بسورة البقرة فأقبل رسول الله صلى الله عليه وسلم على معاذ فقال يا معاذ أفتن أنت اقرأ والشمس والضحى والليل إذا يغشى وسبح باسم ربك الأعلى متفق عليه. আচ্ছা দেখেন এই হাদিসে হচ্ছে আপনার নামাজ কিভাবে পড়তে হবে, নামাজের পদ্ধতি, হ্যাঁ, এবং নামাজের যে কেরাত আর কি, তো কেরাত সম্পর্কে বলবে। এই হাদিসটাতে বলছে হযরত মুআজ রাদিয়াল্লাহু আনহু একবার নামাজে অনেক লম্বা কেরাত পড়ছিলেন, ঠিক আছে। তো এই জন্য ওনাকে বলছে যে তুমি কি লোকদের মাঝে ফিতনা সৃষ্টি করতে চাও, তখন বলছে তুমি ছোট ছোট কেরাত পড়বে, কারণ নামাজে যারা পড়ে, হ্যাঁ, বৃদ্ধ বুড়া বাচ্চা কাচ্চা মহিলা অনেকেই থাকে, ঠিক আছে, আগেকার ছিল এখন তো নাই। তো এই জন্য সকলের দিকে লক্ষ্য করে ছোট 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 কেরাত পড়তে হবে, বড় কেরাত পড়া যাবে না। এই জন্য তিনি মুআজ রাদিয়াল্লাহু আনহুকে তিরস্কার করছেন যে বড় কেরাত পড়বে না। দেখেন وعن البراء قال سمعت النبي صلى الله عليه وسلم يقرأ في العشاء والتين والزيتون وما سمعت أحدا أحسن صوته منه متفق عليه. وعن جابر بن سمرة قال كان النبي صلى الله عليه وسلم يقرأ في الفجر بي والقرآن المجيد. السلام عليكم ورحمة الله. ওয়ালাইকুম আসসালাম। বুঝলাম না, কি বললেন? কি কিসের কিসের জন্য মেসেজ করছি? না ভাই, আর কি আজারে কথা কোন, কি মেসেজ করছি? তুমি মেসেজ দিছো? সত্যি করে বল। রবিবার দিন হচ্ছে আপনাদের ফলাফল দেওয়া হবে, বুঝতে পারছেন? আজকে মিশকাত জামাতের ফলাফল রবিবার দিন আপনাদের দেওয়া হবে। যদি অফিসে আসতে পারতেন রবিবারের আগে আসলে ভালো হয়, তাহলে সিটগুলো নিয়ে গেলেন, পাশাপাশি একটা মৌখিক পরীক্ষা দিয়ে গেলেন। আর যদি রবিবারের আগে আসতে না পারেন তাহলে হয়তো অনলাইনে মৌখিক পরীক্ষা দিতে হবে, বুঝতে পারছেন? এখন দেখেন কি করা যায়, আমাকে জানায়েন। হ্যাঁ, তো স্যার পড়া ধরো। ও এইটা পড়া ধরো পড়া ধরো। আচ্ছা, এরপর দেখেন وعن البراء قال سمعت النبي صلى الله عليه وسلم يقرأ في العشاء والتين والزيتون وما سمعت أحدا أحسن صوتا منه متفق عليه. وعن جابر بن سمرة قال كان النبي صلى الله عليه وسلم يقرأ في الفجر بقاف القرآن المجيد ونحوه وكان الصلاة بعد تخفيفا رواه مسلم. وعن عمرو بن حريث أنه سمع النبي صلى الله عليه وسلم يقرأ في الفجر والليل إذا عسعس ورواه مسلم. রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম কোন নামাজে কোন কিরাত পড়তেন, ঠিক আছে? দেখেন অল্প একটু পড়ি আর পরে রেজাল্ট দিয়ে দেওয়া হবে।
وعن عبد الله بن السائب قال صلى لنا رسول الله صلى الله عليه وسلم الصبح بمكة فاستفتح سورة المؤمنين حتى جاء ذكر موسى وهارون أو ذكر عيسى أخذت النبي صلى الله عليه وسلم سمعة فركع رواه مسلم. وعن أبي هريرة قال كان النبي صلى الله عليه وسلم يقرأ في الفجر يوم الجمعة بألف لام تنزل في الركعة الأولى وفي السنة هل أتى على الإنسان متفق عليه. وعن عبيد الله بن أبي رافع قال استخلف مروان أبا هريرة على المدينة وخرج إلى مكة فصلى لنا أبو هريرة الجمعة فقرأ رسول الله صلى الله عليه وسلم الجمعة في السجدة الأولى في الآخرة إذا جاءك المنافقون فقال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقرأ بهما يوم الجمعة رواه مسلم. وعن النعمان بن بشير قال كان رسول الله صلى الله عليه وسلم يقرأ في العيدين وفي الجمعة بسبح اسم ربك الأعلى وهل أتاك حديث الغاشية قال وإذا اجتمع العيد الجمعة والجمعة في يوم واحد قرأ بهما في الصلاتين رواه مسلم. ঈদের দিন রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম প্রথম রাকাতে সাব্বিহ ইসমা রাব্বিকাল আ'লা, দ্বিতীয় রাকাতে হাল আতাকা হাদিসুল গাশিয়া এটা পড়তেন। ঠিক আছে। وعن عبيد الله أن عمر بن الخطاب سأل أبا واقد الليثي ما كان يقرأ به رسول الله صلى الله عليه وسلم في الأضحى والفطر فقال كان يقرأ فيهما بقاف والقرآن المجيد واقتربت الساعة رواه مسلم. وعن أبي هريرة قال إن رسول الله صلى الله عليه وسلم قرأ في ركعتي الفجر قل يا أيها الكافرون وقل هو الله أحد رواه مسلم. وعن ابن عباس قال كان رسول الله صلى الله عليه وسلم يقرأ في ركعتي الفجر قولوا آمنا بالله وما أنزل إلينا والتي في آل عمران قل يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم رواه مسلم. الفصل الثاني عن ابن عباس قال كان رسول الله صلى الله عليه وسلم يفتتح صلاته بسم الله الرحمن الرحيم رواه الترمذي وقال هذا حديث حسن هذا حديث ليس إسناده بذلك. وعن وائل بن حجر قال سمعت رسول الله صلى الله عليه وسلم قرأ غير المغضوب عليهم ولا الضالين فقال آمين مد بها صوته رواه الترمذي وأبو داود الدارمي وابن ماجه. وعن أبي زهير النميري خرجنا مع رسول الله صلى الله عليه وسلم ذات الليل فأتينا على رجل قد ألح في المسألة فقال النبي صلى الله عليه وسلم أوجب إن ختم فقال رجل من القوم بأي شيء يختم قال بآمن رواه أبو داود. وعن عائشة رضي الله عنها قالت إن رسول الله صلى الله عليه وسلم صلى المغرب بسورة الأعراف فأرغها في ركعة رواه النسائي. وعن عقبة بن عمرو قال كنت أقود لرسول الله صلى الله عليه وسلم ناقته في سفر فقال لي يا عقبة ألا أعلمك خير سورتين قرأتنا فعلمني قل أعوذ برب الفلق وقل أعوذ برب الناس قال فلم يرني سررت بهما جدا فلما نزل لصلاة الصبح صلى بهما صلاة الصبح للناس فلما فرغ التفت إلي فقال يا عقبة كيف رأيت رواه أحمد وأبو داود والنسائي. وعن جابر بن سمرة قال كان النبي صلى الله عليه وسلم يقرأ في صلاة المغرب ليلة الجمعة قل يا أيها الكافرون وقل هو الله أحد رواه في شرح السنة. رواه ابن ماجه عن ابن عمر إلا أنه لم يذكر ليلة الجمعة. وعن عبد الله بن مسعود قال ما أحصي ما سمعت رسول الله صلى الله عليه وسلم يقرأ في الركعتين بعد المغرب وفي الركعتين قبل صلاة الفجر قل يا أيها الكافرون وقل هو الله أحد رواه الترمذي. ورواه ابن ماجه عن أبي هريرة إلا أنه لم يذكر بعد المغرب. وعن سليمان بن يسار عن أبي هريرة قال ما صليت وراء أحد أشبه صلاة رسول الله صلى الله عليه وسلم من فلان قال سليمان صليت خلفه فكان يطيل الركعتين الأولين من الظهر ويخفف الأخرين ويخفف العصر ويقرأ في المغرب بقصر المفصل ويقرأ في العشاء بوسط المفصل ويقرأ في الصبح بطوال المفصل رواه النسائي وروى ابن ماجه إلى ويخفف العصر. وعن عبادة بن الصامت قال كنا خلف النبي صلى الله عليه وسلم في صلاة الفجر فقرأ فثقلت عليه القراءة فلما فرغ قال لعلكم تقرؤون خلف إمامكم فقلنا نعم يا رسول الله قال لا تفعلوا إلا بفاتحة الكتاب فإنه لا صلاة لمن لم يقرأ بها رواه أبو داود الترمذي والنسائي معناه وفي رواية لأبي داود قال وأنا أقول
مالي ينازعون القرآن فلا تقرؤوا بشيء من القرآن إذا جهرت إلا بأم القرآن. وعن أبي هريرة أن رسول الله صلى الله عليه وسلم إن صرف من صلاة جهر فيها بالقراءة فقال هل قرأ معي أحد منكم آنفا؟ فقال رجل نعم يا رسول الله. قال إني أقول ما لي أنازع القرآن. قال فانتهى الناس عن القراءة مع رسول الله صلى الله عليه وسلم فيما جهر فيه بالقراءة من الصلوات حين سمعوا ذلك من رسول الله صلى الله عليه وسلم. رواه مالك وأحمد وأبو داود والترمذي والنسائي وروى ابن ماجه نحوه. وعن ابن عمر والبيضي قال قال رسول الله صلى الله عليه وسلم إن المصلي يناجي ربه فلينظر ما يناجيه به ولا يجهر بعضكم على بعض بالقرآن. رواه أحمد. وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم إنما جعل الإمام ليؤتم به فإذا كبر فكبروا وإذا قرأ فأنصتوا. رواه أبو داود والنسائي وابن ماجه. وعن عبد الله بن أبي أوفى قال جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم فقال إني لا أستطيع أن آخذ من القرآن شيئا فعلمني ما يجزئني. قال قل سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله. قال يا رسول الله هذه لله فماذا لي؟ قال قل اللهم ارحمني وعافني واهدني وارزقني. فقال هكذا بين بيديه وقبضهما. فقال رسول الله صلى الله عليه وسلم أما هذا فقد ملأ يديه من الخير. رواه أبو داود وانتهت رواية النسائي عند قوله لا إله إلا بالله. وعن ابن عباس رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم كان إذا قرأ سبح اسم ربي الأعلى قال سبحان ربي الأعلى. رواه أحمد وأبو داود. وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم من قرأ منكم بالتين التين والزيتون فانتهى إلى أليس الله بأحكم الحاكمين فليقل بلى وأنا على ذلك من الشاهدين. ومن قرأ لا أقسم بيوم القيامة فانتهى إلى أليس ذلك بقادر على أن يحيي الموتى فليقل بلى. ومن قرأ والمرسلات فبلغ فبأي حديث بعده يؤمنون فليقل آمنا بالله. رواه أبو داود والترمذي إلى قوله وأنا على ذلك من الشاهدين. وعن جابر قال خرج رسول الله صلى الله عليه وسلم على أصحابه فقرأ عليهم سورة الرحمن من أولها إلى آخرها فسكتوا فقال لقد قرأت على الجن ليلة الجن فكانوا أحسن مردودا منكم كنت كلما أتيت على قول فبأي آلاء ربكما تكذبان قالوا لا بشيء من نعمك ربنا تكذب فلك الحمد. رواه الترمذي وقال هذا حديث غريب. الفصل الثالث. عن معاذ بن عبد الجهني قال إن رجلا من جهينة أخبره أنه سمع رسول الله صلى الله عليه وسلم قرأ في الصبح إذا زلزلت في الركعتين كلتيهما فلا أدري أنسي أم قرأ ذلك عمدا. رواه أبو داود. وعن عروة قال إن أبا بكر الصديق رضي الله عنه صلى الصبح فقرأ فيهما في سورة البقرة في الركعتين كلتيهما. رواه مالك. وعن فرافيسة بن عمر الحنفي قال ما أخذت سورة يوسف إلا من قراءة عثمان بن عفان إياها في الصبح من كثرة ما كان يرددها. رواه مالك. وعن عبد الله بن عمرو بن ربيعة قال صلينا وراء عمر بن الخطاب الصبح فقرأ فيهما بسورة يوسف وسورة الحج قراءة بطيئة قبل له إذا لقد كان يقوم حين يطلع الفجر. قال أجل. رواه مالك. وعن عمرو بن شعيب عن أبيه عن جده قال ما من المفصل سورة صغيرة ولا كبيرة إلا قد سمعت رسول الله صلى الله عليه وسلم يؤم بها الناس في الصلاة المكتوبة. رواه مالك. وعن عبد الله بن عتبة بن مسعود قال قرأ رسول الله صلى الله عليه وسلم في صلاة المغرب حميم بحميم الدخان. رواه النسائي مرسلا. باب الركوع. الفصل الأول. عن أنس قال قال رسول الله صلى الله عليه وسلم أقيموا الركوع والسجود فوالله إني لا أراكم ممن بعد. متفق عليه. وعن البراء قال كان ركوع النبي صلى الله عليه وسلم وسجوده بين السجدين وإذا رفع من الركوع ما خلا القيام والركوع قريبا من السواء. متفق عليه. وعن أنس قال كان النبي صلى الله عليه وسلم إذا قال سمع الله لمن قال حتى نقول قد أوهم ثم يسجد ويقعد بين السجدين حتى نقول قد أوهم. رواه مسلم. وعن عائشة رضي الله عنها قالت كان النبي صلى الله عليه وسلم يكسر أن يقول في ركوعه وسجوده سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي. يتأول القرآن. متفق عليه. وعنها أن النبي صلى الله عليه وسلم كان يقول في ركوعه وسجوده سبوح قدوس رب الملائكة والروح. رواه مسلم. وعن ابن عباس قال قال رسول الله صلى الله عليه وسلم ألا إني نهيت أن أقرأ القرآن راكعا أو ساجدا فأما الركوع فأعزم فيه الرب وأما السجود فاجتهد في الدعاء فأقامن أن يستجاب لكم.
أيمانكم رواه مسلم. وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا قال الإمام سمع الله لمن حمده فقولوا اللهم ربنا لك الحمد فإنه من وافق قوله قول الملائكة غفر له ما تقدم من ذنبه متفق عليه. وعن عبد الله بن أبي أوفى قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا رفع ظهره من الركوع قال سمع الله لمن حمده اللهم ربنا لك الحمد ملء السماوات وملء الأرض وملء ما شئت من شيء بعد رواه مسلم. عن أبي سعيد الخدري قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا رفع رأسه من الركوع قال اللهم ربنا لك الحمد ملء السماوات وملء الأرض وملء ما شئت من شيء بعد أهل الثناء والمجد أحق ما قال العبد وكلنا لك العبد اللهم ما لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد رواه مسلم. وعن رفاعة بن رافع قال كنا نصلي ورأى النبي صلى الله عليه وسلم فلما رفع رأسه من الركعة فقال سمع الله لمن حمده فقال رجل وراءه ربنا ولك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه فلما انصرف قال من المتكلم آنفا قال أنا قال رأيت بدعة وثلاثين ملكا يبتدرونها أيكم يكتبها أول رواه البخاري. الفصل الثاني عن أبي مسعود الأنصاري قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تجري صلاة الرجل حتى يقيم ظهره في الركوع والسجود رواه أبو داود الترمذي والنسائي وابن ماجه والدارمي وقال الترمذي هذا حديث حسن صحيح. وعن عقبة بن عامر قال لما نزل سبح اسم ربك العظيم فسبح باسم ربك العظيم قال رسول الله صلى الله عليه وسلم اجعلوها في ركوعكم فلما نزل سبح اسم ربك الأعلى قال رسول الله صلى الله عليه وسلم اجعلوها في سجودكم رواه أبو داود وابن ماجه والدارمي. وعن ابن عبد الله عن ابن مسعود قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا ركع أحدكم فقال في ركوعه سبحان ربي العظيم 3 مرات فقد تم ركوعه وذلك أدناه وإذا سجد فقال في سجوده سبحان ربي الأعلى 3 مرات فقد تم سجوده وذلك أدناه رواه الترمذي وأبو داود وابن ماجه وقال الترمذي ليس إسناده متصل لأن عونا لم يلق ابن مسعود. وعن حذيفة أنه صلى مع النبي صلى الله عليه وسلم فكان يقول في الركوع سبحان ربي العظيم وفي سجوده سبحان ربي الأعلى وما أتى على آية رحمة إلا وقف وسأل وما أتى على آية عذاب إلا وقف وتعوذ رواه الترمذي وأبو الدارمي وروى النسائي وابن ماجه إلا قوله الأعلى وقال الترمذي هذا حديث حسن صحيح. الفصل الثالث عن عوف بن مالك قال قمت مع رسول الله صلى الله عليه وسلم فلما ركع مكث قدر سورة البقرة ويقول في ركوعه سبحان ذي الجبروت والملكوت والكبرياء والعظمة رواه النسائي. وعن ابن جبير قال سمعت أنس بن مالك يقول ما صليت وراء أحد بعد رسول الله صلى الله عليه وسلم أشبه صلاة بصلاة رسول الله صلى الله عليه وسلم من هذا الفتى يعني عمر بن عبد العزيز قال فحذرنا ركوعه 10 تسبيحات وسجوده 10 تسبيحات رواه أبو داود والنسائي. وعن شقيق قال إن حذيفة رأى رجلا لم يتم ركوعه ولا سجوده فلما قضى صلاته دعاه فقال له حذيفة ما صليت وقال أحسبه قال ولو مت على غير الفطرة التي فطر الله محمدا صلى الله عليه وسلم رواه البخاري. وعن أبي قتادة قال رسول الله صلى الله عليه وسلم أسوأ الناس سرقة الذي يسرق من صلاته قالوا يا رسول الله وكيف يسرق من صلاته قال لا يتم ركوعها ولا سجودها رواه أحمد. وعن النعمان بن مرة أن رسول الله صلى الله عليه وسلم ما ترون في الشارب قال ما ترون في الشارب والزاني والسارق وذلك قبل أن تنزل فيهم العدل قالوا الله ورسوله أعلم قال هن فواحش وفيهن عقوبة. وأسوأ السرقة الذي يسرق من صلاته قالوا وكيف يسرق من صلاته يا رسول الله قال لا يتم ركوعها ولا سجودها رواه مالك وأحمد والدارمي ونحوه. باب السجود وفصله. الفصل الأول عن ابن عباس قال رسول الله صلى الله عليه وسلم أمرت أن أسجد على 7 أعاصم على الجبهة واليدين والركبتين وأطراف القدمين ولا نكفت الثياب ولا الشمر متفق عليه. وعن أنس قال رسول الله صلى الله عليه وسلم اعتدلوا في السجود ولا يبسط أحدكم ذراعيه انبسط الكلب متفق عليه. وعن البراء بن عازب قال رسول الله صلى الله عليه وسلم إذا سجدت فاضع كفيك وارفع مرفقيك رواه مسلم. وعن ميمونة قالت كان النبي صلى الله عليه وسلم إذا سجد جاف بين يديه حتى لو أن بهمة أردت أن تمر تحت قدم بين يديه مرة. هذا لفظ أبي داود كما صرح في شرح السنة بإسناده. ولمسلم بمعناه قالت كان النبي صلى الله عليه وسلم إذا سجد لو شاءت بهمة أن تمر بين يديه لمرة. وعن عبد الله بن مالك بن بحينة قال كان النبي صلى الله عليه وسلم إذا سجد فرج بين يديه حتى يبدو بياض إبطيه متفق عليه. وعن أبي هريرة قال كان النبي صلى الله عليه وسلم يقول في سجوده اللهم اغفر لذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره رواه مسلم. وعن عائشة رضي الله عنها قالت فقدت رسول الله صلى الله عليه وسلم من الفراش فالتمسته فوقدت
يدي على بطن قدمه وهو في المسجد وهما منصوبتان وهو يقول اللهم إني أعوذ بك برضاك من سخطك وبمعافاتك من عقوبتك وأعوذ بك منك لا أحصى ثناء عليك أنت كما أثنيت على نفسك. رواه مسلم. وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم أقرب ما يكون العبد من ربه هو سجود فأكثر الدعاء. رواه مسلم. وعنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا قرأ ابن آدم السجد فسجد اعتزل الشيطان يبكي يقول يا ويلتي أمر أن ابن آدم بالسجود فسجد فله الجنة وأمرت بالسجود فأبيت فلي النار. رواه مسلم. وعن ربيعة بن كعب قال إن كنت ما أبيت مع رسول الله صلى الله عليه وسلم فأتيته بوضوء وحاجته فقال لي سل فقلت أسألك مرافقة في الجنة قال أو غير ذلك قلت هو ذاك قال فإني على نفسك بكثرة السجود. رواه مسلم. وعن معدن بن طلحة قال لقيت ثوبان مولى رسول الله صلى الله عليه وسلم فقلت أخبرني بعمل أعمله يدخلني الله به الجنة فسكت ثم سألته ثم سألته الثالثة فقال سألت عن ذلك رسول الله صلى الله عليه وسلم فقال عليك بكثرة السجود لله فإنك لا تسجد لله إلا رفعك الله بها درجة وحتى عنك بها خطيئة. قال معدن ثم لقيت أبا الدرداء فسألته فقال لي مثل ما قال لي ثوبان. رواه مسلم. আচ্ছা এতটুকু থাকুক, ঠিক আছে। 4 পৃষ্ঠা বাকি আছে, টার্গেটে যেতে পারলাম না, আচ্ছা সমস্যা নাই, ইনশাল্লাহ পরবর্তী সবাকে 350 পৃষ্ঠা প্রশ্ন ইনশাল্লাহ পড়ে ফেলবো। এইটা হচ্ছে যে আপনার আমরা প্রায় 450-500 পৃষ্ঠার কাছাকাছি পড়বো আর কি। দেখি যদি আগামী সপ্তাহের মধ্যে এই দুইটা মেশকাত আউয়াল সানি শেষ করে এরপরে আমরা অন্য কিতাব পড়বো। হাদিসের কিতাব তো এটার মাঝখানে অন্য কিতাব পড়লে দেখা গেছে বরকত পাওয়া যায় না, ঠিক আছে। এই জন্য এই দুইটা শেষ করে নেশাব পরিমাণ শেষ হয়ে যাবে, এরপরে হেদায়া সালেস, হেদায়া রাবে, অন্যান্য কিতাব পড়বো ইনশাআল্লাহ। এরপর শুধু ওগুলাই পড়বো, ঠিক আছে। তাহলে অনেক লম্বা সময় পাওয়া যাবে। আচ্ছা দেখেন তাহলে আমাদের ফলাফলটা এখন ইনশাআল্লাহ আপনাদেরকে দিব। ফলাফল তো বেশি একটা ভালো হয় নাই, বেশি সুবিধার হয় না আর কি, সোজা কথা। বলতে গেলে এক কথায় অনেক খারাপ হয়েছে, ঠিক আছে। আপনার অন্যান্য গত আপনার ইফতা বিভাগগুলোতে বা গত পরীক্ষার ফলাফল মোটামুটি ভালো হয়েছিল। মোটামুটি অন্যান্য জামাতে কম বেশি মুমতাজ হয় আর কি সবাই। ইফতা তাফসিরে তো সবাই মানে মুমতাজ হয় অনেক অহরহর, কিন্তু আপনাদের ফলাফলটা আসলে খুবই দুঃখজনক, হতাশাজনক, ঠিক আছে। এটা যে 1 নাম্বার যে হয়েছে সেও মুমতাজ হইতে পারে নাই, ঠিক আছে। এটা তো আসলে খুবই খারাপ বিষয়। হয়তো পড়ছে ভালো করে কিন্তু লিখতে পারে নাই, 2-1টা সাবজেক্ট অনেক কম পাইছে, এই জন্য হয়তো আপনার হচ্ছে যে অত সুবিধার হয় নাই। যাই হোক, তারপরে আমি আপনাদেরকে ফলাফলটা দিয়ে দিচ্ছি অল্প সময়ের মধ্যে, সময় কম। আমি এখানে আপনাদের একটু পর্যালোচনা করব, এরপরে অনেক কিছু কাজ আছে, আপনাদেরকে কিছু খাতা দেখাইতে হবে, কোথায় কোথায় ভুল করছেন, কোন কোন বিষয়গুলা ভুল হয়েছে, এগুলো ইনশাআল্লাহ ধরায় দিব, ঠিক আছে। আচ্ছা ফলাফলটা আগে বের করি। আচ্ছা দেখেন আমি স্ক্রিনে শেয়ার করতেছি, ঠিক আছে। এখানে আগে দেখেন। আল্লাহু আকবার, আল্লাহু আকবার, লা ইলাহা ইল্লাল্লাহু আকবার। ফলাফল বেশি সুবিধার হয় না, এগুলো সোজা কথা, ঠিক আছে। তারপরেও আমাদের দুইজন মেয়ে শিক্ষার্থী আছে, তারা তুলনামূলক অনেক ভালো করছে, ঠিক আছে। তারাই সিরিয়ালে আসছে, ঠিক আছে। আপনারা যারা এতগুলা ছেলে মানুষ আছেন, ঠিক আছে, মেয়েদেরকে পিছনে ফেলতে পারলেন, এটা আপনাদের ছেলেদের জন্য লজ্জা, ঠিক আছে। আপনারা তো সংখ্যায়ও বেশি, ঠিক আছে। তো এটা আপনারা সামনে থেকে আশা করি অবশ্যই এই বিষয়টা খেয়াল রাখবেন। এটা হচ্ছে মার্ক বন্টনের সিস্টেম। আপনার 7টা বিষয় পরীক্ষা হয়েছে, তো এখানে আপনার একটু এডিট করা লাগবে, এখানে আপনার 80 করে হবে আর কি। যাই হোক, এটা আমি পরে ঠিক করে দিব। দেখেন এখানে আপনার দেখেন আমাদের মোট দাখিলাপ্রাপ্ত শিক্ষার্থী ছিল 15 জন, পরীক্ষায় সবাই অংশগ্রহণ করতে পারে নাই। 8 জন বা 9 জন অংশগ্রহণ করছে, এর মধ্যে আপনার মুমতাজ 0 জন, মানে মুমতাজ একজনও হয় নাই, মানে যে 1 নাম্বার হয়েছে সে মুমতাজ হইতে পারে না, এটা হলো সোজা কথা আর কি, ঠিক আছে। এটা তো খুবই খারাপ রেজাল্ট। 1 নাম্বার হয়েছে, মুমতাজ হতে পারে নাই। 1 নাম্বার 2 নাম্বার যে হয়েছে জায়েদ জিদ্দান হয়েছে, আর 4 জন হচ্ছে জায়েদ, 2 জন মাকবুল হয়েছে, ঠিক আছে। এইটা আসলে খুবই খারাপ ফলাফল বলা চলে, এক কথা এটা খারাপ ফলাফল,
ঠিক আছে, এটা কোনোভাবে এটাকে ভালো ফলাফল বলা চলে না। 15 নাম্বার দাখেলা, সে 1 নাম্বার হয়েছে, ঠিক আছে। তার আপনার মোট নাম্বার হচ্ছে 541। হ্যাঁ, 700 নাম্বার থেকে 541 নাম্বার পেয়ে আপনার সে প্রথম স্থান অধিকার করেছে, সে জায়েজ জিদ্দান হয়েছে। আপনার হচ্ছে এখানে 77.29 হচ্ছে তার গড়। এরপর 14 নাম্বার দাখেলা, হ্যাঁ, সুমাইয়া খাতুন, সে হচ্ছে আপনার 2 নাম্বার হয়েছে, 481 পেয়ে মোট তার গড় হচ্ছে আপনার 68.71। ঠিক আছে। এরপর আরেকজন একদম নিজ দিক থেকে যারা আছে, ঠিক আছে, এরা আবার ভালো করছে খুব, মিজানুর রহমান। ঠিক আছে, মিজানুর রহমান মোটামুটি ভালোই পরীক্ষা দিছে মাশাল্লাহ, 3 নাম্বার হয়েছে, গড়ও কাছাকাছি মাশাল্লাহ। আচ্ছা, এরপর চতুর্থ হচ্ছে মোহাম্মদ মুহিবুল্লাহ। ঠিক আছে, পঞ্চম রিফাত হাসান, ষষ্ঠ নাম্বার মেহেদি হাসান, সপ্তম নাম্বার হচ্ছে মুহাম্মদ আলী, অষ্টম নাম্বার হচ্ছে হামিদুল্লাহ আল হাসান। আর যাই হোক, এই হচ্ছে আপনাদের ফলাফল, আপনাদের এটা গ্রুপে দিয়ে দেওয়া হবে ইনশাআল্লাহ। ঠিক আছে। তো ফলাফল ভালো হয় না, এটা হচ্ছে আসল কথা। কারণ যে 1 নাম্বার হয়েছে সেই মুমতাজ হইতে পারে নাই, টেনে টেনে জায়েজ জিদ্দান হয়েছে। 2 নাম্বার যে হয়েছে সেও জায়েজ জিদ্দান হয়েছে, অল্প কিছু নাম্বারের ব্যবধান। দুজন কিছু কিছু সাবজেক্টে একটু খারাপ করছে, যেমন হেদায়া সালেসি যে 1 নাম্বার হয়েছে অনেক কম পাইছে, মাত্র পাইছে 56। কি পরীক্ষা দিছে আল্লাহ ভালো জানে, অনেক কম পাইছে। আবার হচ্ছে যে আপনার দুইটা সাবজেক্টে একটু অনেক কম পাইছে, এই কারণে নাম্বারটা পিছনে চলে গেছে আর কি। আর 14 নাম্বার যে হয়েছে সুমাইয়া, সে আপনার হচ্ছে যে সেও হেদায়া সালেসে একটু কম পাইছে, তবে 1 নাম্বারের তুলনায় একটু বেশি ভালো পাইছে আর কি। এরপরে হচ্ছে মোটামুটি ভালোই, সবগুলো সাবজেক্টে খারাপ না, এখানে 65 পাইছে। ঠিক আছে, কিন্তু 1 নাম্বারে সে অন্য সাবজেক্টে ভালো করছে, 90 এর উপরে পাইছে, কিন্তু এই দুইটা সাবজেক্টে কম পাইছে। এরপর যে 3 নাম্বার হয়েছে সে হচ্ছে আপনার মোটামুটি ভালোই, হেদায়া সালেসে সবাই খারাপ করছে। ঠিক আছে, বুঝলাম না ব্যাপারটা। নুকবাতুল ফিকারও খারাপ হয়েছে, এই দুইটা সাবজেক্টে কম পাইছে, আর সরহা গায়দা মোটামুটি খারাপ হয়েছে। আচ্ছা, যাই হোক, এ হচ্ছে আপনাদের বিষয়, আপনাদের আমলনামা। তো সামনে থেকে ইনশাল্লাহ আরো ভালো করে পরীক্ষা দিবেন। 1 নাম্বার যে হয়েছে সেই মুমতাজ হইতে পারে না, তো আসলে খুবই খারাপ রেজাল্ট। ঠিক আছে, কি পরীক্ষা দিছে আল্লাহ ভালো জানে। সামনে থেকে তারপরেও তো তারা একটু এগিয়ে আছে, আপনারা যারা ছেলেরা আছেন আপনারা তো অনেকটা পিছিয়ে আছেন। ঠিক আছে, এটা তো আসলে খুবই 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 দুঃখজনক ব্যাপার। আমি ভাবছিলাম আপনারা এগিয়ে থাকবেন। ঠিক আছে, আপনারা আসলে অনেক সংক্ষেপে লেখছেন, অনেক তাড়াহুড়া করে, মানে খুব ব্যস্ত আছেন এরকম। ঠিক আছে, সুন্দর করে সবগুলো প্রশ্ন সুন্দর করে উত্তর দিবেন, রিল্যাক্স লিখবেন, আপনাদেরকে টাইম দেওয়া হয়েছে পর্যাপ্ত পরিমাণে। হ্যাঁ, একদম সংক্ষেপে, মানে খুব ব্যস্ত এমন একটা অবস্থা আর কি, খাতা দেখে মনে হইলো অল্প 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 করে লিখে লিখে চলে গেছেন। এরকম লেখলে তো নাম্বার আসবে না। আপনাদের খাতাগুলো দেখা হয়েছে, খাতাগুলো সংরক্ষণে আছে, পরবর্তী ক্লাসে ইনশাল্লাহ আপনাদেরকে খাতাগুলো কিছুটা ধরায় দেওয়া হবে যে কোথায় কে ভুল করছেন, কোন জায়গাতে ভুল করছেন, আর সামনে যেন ওই ভুলগুলো না হয় ওইটা সতর্ক থাকবেন। আর রেজাল্ট এক কথায় অনেক খারাপ হয়েছে, কারণ আপনারা তো মেশকাতে পড়তেছেন, আপনাদের ছাড়াও দাওরা, তারপরে ইফতাতে পর্যাপ্ত শিক্ষার্থী আছে, তাফসির বিভাগও আছে, আপনাদের মতো শিক্ষার্থী আছে। তো তাফসির বিভাগের ফলাফলের প্রস্তুত, মোটামুটি তাফসির বিভাগে অনেক ভালো করছে, আপনার 90-92 গড় হয়েছে, যে 1 নাম্বার হয়েছে। ঠিক আছে, তাই এই হিসাবে আপনাদের ফলাফল হয়েছে 77, অনেক খারাপ হয়েছে। ঠিক আছে, মুমতাজ এই হইতে পারে না কেউ, এটা তো মানে অনেক খারাপ। তার মানে আপনারা পড়ালেখার দিক থেকে অনেক পিছায় আছেন, এটা হলো কথা। ঠিক আছে, আপনাদের মেহনত করতে হবে ভালো করে, হয়তো কিতাবাদি একটু কঠিন, ঠিক আছে, কিন্তু নিজে নিজে ভালো করে মেহনত করতে পারে। আপনাদেরকে পর্যাপ্ত পরিমাণ সাজেশন দেওয়া হয়েছিল, কিন্তু মনে হচ্ছে যে আপনারা সাজেশন হল করেন নাই। ঠিক আছে, তাহলে আমরা সামনে থেকে সাজেশন দিব না, কারণ আপনারা যাদেরকে সাজেশন দেওয়া হয়েছে আপনারা গুরুত্ব দিয়ে সাজেশন থেকে পড়বেন। সাজেশন যদি কেউ পর্যাপ্ত পরিমাণে ভালো করে হল করতো, তাহলে তার সমস্ত প্রশ্ন এগুলো হল থাকতো। সাজেশনে মনে হচ্ছে যে হল করে নেয় ভালো করে। যাই হোক, এই জন্য এখন তো আর কিছু করার নাই, যা হওয়ার হয়েছে। সামনে থেকে ইনশাল্লাহ আপনারা খেয়াল রাখবেন যেন নাম্বার কোনোভাবেই কম না হয়। ঠিক আছে, আর আমি আপনাদেরকে আপনাদের হচ্ছে যে গ্রুপে ফলাফল দিয়ে দিব, আমাদের ফেসবুক আইডিতে, আমাদের ওয়েবসাইটেও ইনশাল্লাহ ফলাফলটা, ওয়েবসাইট সাবস্ক্রাইব করে রাখবেন, সেখানে ফলাফল যাওয়ার পরে আপনার মোবাইলে নোটিফিকেশন চলে আসবে, ইনশাল্লাহ একসাথে ফলাফল দেখতে পারবেন। আচ্ছা, ঠিক আছে, অনেক সময় হয়ে গেছে, নামাজের টাইম হয়ে গেছে, 5 মিনিটের মতো আছে, আমি হাজিরা ডেকে নিচ্ছি, হাজিরা দিয়ে ইনশাল্লাহ আমরা আজকের মতো বিদায় নিব। এরপর যদি কোনো কিছু কোনো কথাবার্তা থাকে ফলাফল সংক্রান্ত, তাহলে ইনশাল্লাহ পরবর্তী ক্লাসে বললেন। ঠিক আছে, আপাতত আর না, আপাতত এই পর্যন্ত থাকুক। হাজিরা রাখা হচ্ছে। মেহেদি হাসান আছে, লাব্বাইক, জি আছি। মহিবুল্লাহ,
নাই? মোহাম্মদ আলী আছে? লাব্বাইক উস্তাদ। আচ্ছা, এত বছর পরে কোত্থেকে আসেন? নিয়মিত ক্লাস করেন, ঠিক আছে? বুঝতে পারছেন? আচ্ছা, হামিদুল্লাহ আল হাসান জি আছে? উস্তাদ, ইনশাআল্লাহ। হামিদুল্লাহ নাই। জি ইনশাআল্লাহ। রিফাত হাসান আছে? রিফাত হাসান? মিজানুর রহমান? মিজানুর রহমান আছে না? 12 নম্বর তবু। আচ্ছা ঠিক লাভবাহিক। আচ্ছা আচ্ছা ঠিক আছে, আজকে এই পর্যন্তই থাকুক। ইনশাল্লাহ আপনাদের ফলাফলটা আমি আপনাদের হোয়াটসঅ্যাপ গ্রুপে দিয়ে দিচ্ছি, পাশাপাশি ওয়েবসাইটেও থাকবে, আমাদের মাদ্রাসার আইডিতেও থাকবে, সব জায়গায় থাকবে ইনশাল্লাহ। ওখান থেকে আপনারা আরও বিস্তারিত দেখে নিতে পারবেন। আজকে এই পর্যন্তই, সকলে ভালো থাকবেন, সুস্থ থাকবেন ইনশাআল্লাহ। রবিবার দিন সবক হবে আবারও। সকলের সুস্বাস্থ্য কামনা করে আজকের মতো এখানে বিদায় নিচ্ছি। আল্লাহ হাফেজ। আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু।